السلام عليكم. غنحاول ان شاء الله اليوم نكملوا لابارتي ديال لاجبر باش نكونوا شويه قرابين للامتحان. فكرت انني نصوب الامتحان ديال 2018 2019 sur les applications linéaires, les matrices de passage, le cœur, l'image, changement des bases. كلشي فات التمرين هذا. Exercice 1. soit f on doit faire de R3 vers R3 tel que f de x, y, z, c'est quoi? 3x plus 5y plus z, 2x plus 3y plus z, 2x plus 4y. Donnez la matrice question 1. Donnez la matrice A de f par rapport à la base canonique E1, E2, E3. Les questions qu'on a déjà fait. Deuxième question, déterminer le quart de f. Une base de quart de f et la dimension de quart de f. On déduire le rang de f. Troisième question, déterminer une base de l'image de f. Quatrièmement, soit E1', E2', E3', et P, c'est la matrice divisée par 0, 1, 2, 1, 1, 2, 1, 0, 1. La matrice de colonne E1', E2', E3'. La question c'est quoi? Montrer que F est P inversible et calculer P-1. Cinquièmement, on déduire que B' est une base de R3. En remarquant que P est la matrice de passage de la base canonique B à la base B', déterminer la matrice A' de f par rapport à la nouvelle base E1', E2', E3'. اللي نبغي نقول لكم هاد لي كيسيون كيتحطوا بزاف في الامتحان وراه بزاف ديال الطلبه سولوني عليهم. غنحاولوا نبداو. Première question, c'est quoi? On a f de x, y, z égale à quoi? 3x plus 5y plus z, 2x plus 3y plus z et 2x plus 4y. La base canonique, c'est quoi? E1, c'est 1, 0, 0, elle est R3. E2, 0, 1, 0. E3, c'est 0, 0, 1. Donc, f de 1, c'est quoi? C'est f de 1, 0, 0. On appelle x1, y0, z0. Donc, égal, c'est quoi? C'est 3, 2, 2. f de E2. نكمل هنا 3 2 2 c'est quoi? C'est 3 0 0 plus 0 2 0 plus 0 0 2 qui est égal à quoi? نحيد 3 parce qu'il y a 1 0 0 c'est quoi? C'est E1 plus نحيد 2 0 1 0 c'est E2 plus 2 0 0 1 c'est E3. Donc ça c'est f de E1. F de E1. Maintenant, F de E2. F de E2, c'est F. E2, c'est 0. 1, 0. Donc, X, 0. Z, 0. Y, c'est 1. Donc, c'est quoi? 5, 3 et 4. Qui est égal à quoi? Le stalera. 5, E1, plus 3, E2, plus 4, E3. F de E3 est prêt. C'est quoi? C'est F de 0, 0, 1 qui est égal à quoi? X0, Y0, Z1. Donc c'est quoi? J'ai 1, 1, 0 qui est égal E1 plus E2. Alors, c'est ندير الاخر. Alors, غنسميها M. وشنو نسميها A égale شنو كنجي نكتب f de E1 f de E2 f de E3 en fonction ديالاش لا باز ديالي E1 E2 E3. بالنسبه للطلبه كنقول لكم حاجه هاد f de E1 f de E2 f de E3 E1 E2 E3 ما كنكتبوش في الامتحان ما تكتبوش في ورقه ولكن انا بالي راه شي اللي كندير f de E1 ها هي شحال فيها E1 فيها 3 شحال فيها E2 فيها 2 E3 فيها 2 f de E2 شحال فيها E1 5 شحال فيها E2 3 سمعوا كتب لكم وشحال فيها من E3 سي 4 f de E3 فيها E1 مره وحده E2 مره وحده E3 ما كاينش دونك A et la matrice de f
par rapport à quoi? À la base B, la base canonique ديالي. Question 1 ساليناها. Deuxièmement, déterminer le quart. Deuxièmement, le quart de f et la dimension du quart de f. شنو يطلب مني؟ Or, le quart de f c'est quoi? تعريف. C'est l'ensemble des éléments de départ, يعني x, y, z appartient à R3 tel que f de x, y, z égale l'élément نخليه شحال 0, 0, 0. Donc égal, comme الحساب ديالي, c'est x, y, z appartient à R3 tel que f de x, y, z c'est quoi? C'est 3x plus 5y plus z, 2x plus 3y plus z, et 2x plus 4y égale à quoi? 0, 0, 0. عشان شوف كيبان لكم بعدا. C'est bien. Donc le quart de f égale, c'est l'ensemble des x, y, z appartiennent à R3. وهذا غنعطي شكل système. Donc 3x plus 5y plus z c'est 0. 2x plus 3y plus z 0. Et 2x plus 4y égale à 0. On a un système. J'ai 3 variables, 3 équations. باش نسهل على راسي غندير الاول ناقص الثاني باش تطير تحيد عليا هاد الزد. Donc égal, c'est x, y, z appartiennent à R3 tel que l'équation اللي ما ناقصش فيها 3x plus 5y plus z égale à 0. الثانيه غادي ندير الاولى ناقص الثانيه 3x moins 2x c'est x, 5y moins 3y c'est plus 2y, et z moins z c'est 0 ما نكتبوش égal 0. وهنا 2x plus 4y يمكن نفاكتوريزي ب 2 نحيدو عليه تبقى شحال x plus 2y égal à 0. كتبنا باش غلط. C'est 3x plus 5y plus z, 2x plus 3y plus z, 2x plus 4y 0, 0, 0. 3x plus 5y plus z, 2x plus 3y plus z, et 2x plus 4y. 3x plus 5y plus z, 3x moins 2x c'est x, 5y moins 3y c'est 2y, z moins z c'est 0. X plus, très bien. Donc égal, c'est l'ensemble des x, y, z appartiennent à R3 tel que l'équation كتعاود ما نكتبهاش. Donc y égale à quoi? C'est moins x sur 2. وهنايا 3x plus 5, c'est quoi y? Moins x sur 2 plus z c'est quoi? Z égale 0. Donc égal, c'est l'ensemble des x, y, z appartiennent à R3 tel que le y égale à moins x sur 2 et z égale à quoi? 5x sur 2 moins 3x qui est égal 2. 5 moins 6 c'est moins 1, moins 1 demi x. Donc le quart de f égale x, on casse h, y c'est quoi? Moins x sur 2 et z c'est moins x sur 2. Tel que x appartient à R. Qui est égal à quoi? C'est x facteur de 1 moins 1 demi, tel que x appartient à R. Donc, le quart de f égale à quoi? C'est le vecteur. Dit le vecteur 1 moins 1 demi, Et par suite, la dimension de quart de f, c'est la dimension de quart de f, c'est 1, est-ce qu'il y a un vecteur 1, et 1 moins 1 demi, et j'ai une base de quart de f. Ok? كنظن هاد المشكل هاد لي كيسيون هادو راه غادي الطلبه معظم غيجاوبوا عليهم. دابا بنقاي لو قال لك لا كيسيون شنو هي؟
déterminer le quart, une base de quart, la dimension dialogue, on déduire le rond. D'après le théorème de rond, dima la dimension d'espace de départ, la dimension de R3, dima la dimension de quart de F plus la dimension de l'image de F. دائما هالقضية عندي. إذا كان عندي F une application linéaire, دائما la dimension de l'espace de départ, c'est la dimension de quart plus la dimension de l'image. Ça c'est quoi? C'est 3 égale le quart شحال لقينا 1 plus ou la dimension de l'image ou le rond ديالي بالتعريف. Donc le rond de F égale à quoi? C'est 3 moins 1, c'est 2. Ok? D'où le rond de F, on accepte ça, égale à 2. Maintenant, on a terminé une base de l'image de F. L'image de F, c'est quoi? On dit 4, 3. L'image de F, c'est quoi? C'est l'ensemble, c'est F de X, Y, Z, tel que X, Y, Z appartient à R3. Qui est égal, F de X, Y, Z, c'est quoi? C'est 3X plus 5Y plus Z, 2X plus 3Y plus Z, et 2X plus 4Y. Tel que X, Y, Z appartient à R. Donc, égal, c'est l'ensemble 3X plus... نفرقهم سمحوا لي نخلي X وحدة 3X plus 3X 2X 2X plus داكشي اللي فيه Y 5Y 3Y 4Y وداكشي اللي فيه Z Z 0. Qui est égal à quoi? C'est X facteur de 3, 2, 2, plus Y facteur de 5, 5, 3, 4, plus Z facteur de 0, de 1, 1, 0, tel que X, Y, Z appartient à R. هادشي بالنسبه لنا في الامتحان راه ما كيكونش شي حاجه صعيبه، راه باين وسهل. يمكن لك تسمع شكل ديال سي لي فيكت ديالاش de 3 2 2 5 3 4 et 1 1 0. donc عندي هاد لا فامي 3 2 2 5 3 5 3 4 1 1 0 اشنو يمكن لي نقولها est une famille génératrice de l'image de F. ولكن شحال dimension de l'image de F? Or donc 3 2 2 5 3 4 1 1 0 est une famille génératrice de quoi? De l'image de F. De plus, la dimension de l'image de F هو le rond de F c'est 2. donc غادي نلقى بان واحد اون فونكسيون دونك هاد لا فامي هادي الي لي نلقى واحد اون فونكسيون د الاخرين نزولو وتبقى لي اون باز. ما كانش ان هذا هو المشكل بالنسبه للطلبه. المشكل فين كاين؟ سي لا كيستيون من كيستيون 4 الفوق حيت هادو اللي بداو كيسولوني عليهم 1 و 2 3 كلشي عارفهم. راه المشكل هنا نبداوهم. كاتريامون ديك لا ماتريس دو باساج ولا نفرج دو ماتريس وكيفاش نكتب لا ماتريس في لا باز القديمه وكيفاش نكتبها في لا باز جديده. سوا ان بريم سي كوا؟ سي 0 1 2 E2 prime c'est 1 1 2 et E3 prime c'est 1 0 1. دابا انا عندي لا باز جديده هي E1 prime E2 prime E3 prime وعندي باز قديمه اللي هي شحال E1 1 0 0 E2 0 1 0 et E3 0 0 1. بطبيعة الحال بما ان عندي ماتريس عندي هنايا E1 E2 E3 E1 prime E2 prime E3 prime عندي واحد لا ماتريس هنايا كتسمى لا ماتريس دو باساج.
اللي كندوز منها من لاباز القديمه لاباز باش كنعرفها. كنجي كنكتب ان بريم سي كوا سي 0 1 2 كتيكال كوا دونك سي 0 نقسمهم 0 plus 2 facteurs de 0 0 1 c'est quoi c'est E2 plus 2 E3 bon E2 prime c'est quoi c'est 0 1 0 qui est égal à quoi E2 prime c'est 1 1 2 qui est égal à quoi c'est 1 0 0 plus 0 1 0 plus 2 facteurs de 0 0 1 donc égale E1 plus E2 plus 2 E3 de même on dit E3 prime c'est 1 0 1 c'est E1 plus E3 mais ça c'est pas que je peux dire. Donc la matrice de passage P باش معرفه E1 prime هادو ما نكتبهمش غير كنشوف بالي E2 prime E3 prime en fonction de quoi E1 E2 E3 E1 prime نمشي لها شحال فيها من E1 ما كاينش شحال فيها من E2 واحد شحال فيها من E3 2 E2 prime شحال فيها من E1 واحد شحال فيها من E2 1 شحال فيها من 2 هنايا 1 0 مكاينش E2 هنايا دونك هادي سي لا ماتريس دو باساج دو لا باز canonique à la base ديالي بي بريم. لاحظوا معايا 0 هادي 0 1 1 1 1 0 2 2 1 هو ما قالكش في ان لا ماتريس دو باساج قال لك اون كونسيدير هاد لا ماتريس بي ايغال 0 1 1 1 1 0 2 2 1 مونطري كو بي اي انفيرسيبل. باش كنبين ان بي انفيرسيبل نشد بي وكندير لها مع ليدونتيتي يدخل عندي جوج طرق باش نبين ماتريس انفيرسيبل سواء كنحسب ديتيرمينون كنلقاه نول سواء كنمشي نحسب لانفيرس كنمشي ندير لي شورمون ديالها. ولكن بما ان السؤال هنا طلب لي ان بي انفيرسيبل اي كالكولي لانفيرس مش نحسب ديتيرمينون انا غادي نطول على راسي غنمشي نيت نشوف انها ندير لها لي شورمون مع ليدونتيتي ونحسب نبين انها نلقى لانفيرس ديالها حيت الا باش درت ديتيرمينون خصني ضروري نرجع ونحسب بي موان 1 دونك بي مع اي 3 سي كوا سي 0 1 1 1 1 0 2 2 1 1 0 0 0 1 0 0 0 وراني عارف رحنا هادشي درنا شحال مره. خصني هنا نرجع ليدونتيتي وهنا ترجع لي ماتريس كي بغات تكون. اول حاجه عندي هنا الزيرو مشكله نقلب هاد الجوج ديال لي لين لا بروميير لين ديالي نقلبهم دونك ايغال 1 1 0 نقلب السطر كله 0 1 0 avec 0 1 1 1 0 0 سطر الثالث ما بقاش فيه. وما ننساش فين ما درت شي اوبيراسيون خصني نكتبها هنا. عندي هنايا L1 avec L2 و L2 avec L1 يعني قلبت L1 و L2 ها هو رجع لي دابا هنايا صافي. خص داكشي اللي تحت الايكون زيرو بصح هنا الزيرو خصني عندي 2 شنو خصني ندير ندير هاد لا تروازيام لين موان 2 فوا لا بروميير لين باش تجي 2 مع 2 تجيني زيرو دونك ونمشي ندير هنايا ما نديرش تساوي حيت هادشي غير ليكيفالونس هاكا جاتني هنايا نخلي السطر الاول 1 0 1 1 0 0 1 0 0 1 1 1 0 0 هنايا غندير L3 on va remplacer L3 par quoi L3 moins 2 L1 donc 2 moins 2 c'est 0 2 moins 2 fois 1 c'est 0 1 moins 2 fois 0 c'est 1 مزيان 0 moins 2 fois 0 0 0 moins 2 fois 1 moins 2 1 fois 0 moins 1 moins 2 fois 0 c'est 1 مزيان. في ليدونتيتي عندي ال1 مزيان عندي 0 0 0 ال1 وال1 يعني هذا وهذا خصهم يرجعوا زوريات ماشي مشكل. غادي نجي هنا ندير ايكيفالون كوا السطر هذا مابقاش فيه 0 0 1 0 موان 2 1 مكاينش مشاكل. حنا شنو غندير غنقبض هذا ونقصو من هذا باش يجيني 1 موان 1 0 دونك 0 1 0 موان 0 0 1 موان 1 0 1 موان 1 0 1 موان 0 1 0 moins moins 2 2 0 moins 1
موان 100. وغادي نجي ونخلي السطح هذا نقيس فيه تنعاود نخدمو بوحدو ومرة ندير لوبيراسيون ديال شحال هي L2 سي L2 موان L3 L2 سي L2 موان L3. دونك هنايا بصح عندي قربت ليدونتيتي ها الزيرو ها الزيرو ها الان ها الزيرو ها الان ها الزيرو ها الان. بقى المشكل في هاد الواحد غادي ندير بي اي 3 سيت ايكيفالون ا كوا. شنو غنبقى باش نمشي هاد الواحد ندير هذا ناقص هذا ونسالي. دونك غادي يجيني 0 0 1 0 moins 2 1 0 1 0 1 2 moins 1 1 moins 0 1 1 moins 1 0 0 moins 0 0 0 moins 1 moins 1 1 moins 2 moins 1 0 moins 1 c'est 1. On dit هنايا L et on va remplacer L1 par quoi? Par L1 moins L2. Donc synthèse P est inversible, donc c'est l'inverse. Inversible et P moins 1 c'est quoi? Moins 1 1 1 2 moins 1 0 moins 2 et 1. هادشي يكونوا على يقين انه كيكون في الامتحان لان هادو هما لي كيسيون كلاسيك اللي تيكونوا. عندي باز الاولى عندي باز الثانيه عندي لا ماتريس دو باساج عندي لانفيرس دو ماتريس عندي لي سيستيم. حنا داكشي كله غنشوفو ان شاء الله. دابا لقيت بي موان 1 قالك هنا montre que P inversible calcule P moins 1 مزيان. Question 5. On déduire que B' est une base de R3. B' c'est quoi? Est une base. تبعوا معايا هنا مزيان وشوفوا معايا هنا. نورمالمون انا مولف فيلم كنشوف شي فامي وتيقول لي مونطري انها باز خصني نبين انها ليبر وجينيراتريس. الا كنت عارف الديمونسيون ديال لاسباس يكفي انني نقول انها ليبر ماكسيمال يعني تيكون الديمونسيون ديالها هو لو كاردينال ديال هاد لا فامي. نكتبها هنايا puisque la dimension de R3 égale 3 et le cardinal de la famille B' égale à 3. Donc, il suffit, donc pour montrer que B' est une base de R3, il suffit de montrer quoi? Que B' est libre. Voilà. حيت في هاد الحالة غادي نكون بين أنها ليبر ماكسيمال. وباش نبينها ليبر كنا كنديرو في الحالات العامة شنو؟ الفا او 1 بريم بلس بيتا او 2 بريم بلس غاما او 3 بريم ايكال 0 0 0. كنمشي نبين ان الفا بيتا وغاما نول. هادي قبل ما نهضر على لي ماتريس. دابا بالنسبه لي ماتريس يكفي انني نبين ان هاد لا ماتريس هادي ستادير نكتب هنا ستادير هاد لا ماتريس شنو هي؟ غادي نقبط هاد لي فيكتور هادو غنكتبهم بالطول 0 1 2 1 1 2 1 0 1 الترميم ديالها نون نول. تبع معايا نعقلوا على هاد القضيه هادي باش نبين ان اون فامي الي ليبر من انا عارف لي ماتريس يكفي انني نبين انا ديتيرمينون هاد لا ماتريس نون نول يعني كنقبط هذيك لي فيكتور وتنكتبهم بالطول ديالي كيرجعوا على شكل كولون 0 1 2 1 1 2 1 0 1 وكنبين ان ديتيرمينون ديالهم نون نول. ولكن اور ça c'est quoi 0 1 1 1 1 0 2 1 1 c'est quoi هو بي وبيرني بيت انا نون قبيله ديتيرمينون ديالها. دونك شي كله حيدتو عليا باش نستنتج نكتب هنا نقول لك ورا. دونك لا فامي B' est libre d'où B' est une base. ونجي هنا ماكسيمال d'où B' est une base de R3. اللي يرجع لكم مرسوح القضيه هذه بالنسبه ليا فاش كنت كنخدم بالنسبه كنبغي بيه ان فامي اي ليبر. قبل ما نهضر على لي ماتريس كنا كنقبطوا او 1 او 2 او 3 حتى لو ان وكندير الفا او 1 بلس بيتا او 2 بلس غاما او 3 مثلا ايكال 0 0 0. كنخدم ونحاول نلقى ان الفا بيتا وغاما نول. بعد ما عرفت لي ماتريس يكفي انني نكتب هذوك لي فيكتور اللي عندي
على شكل ماتريس ونقلب على ديتيرمينون. الا كان نون نول راه ليبر، كان نول راهم ليبر. صافي. Le prime est une base de R3. On remarque que P est la matrice de base. De la base canonique B et la base canonique B'. Déterminer la matrice A' de F par rapport à la base B'. هنا قاعدة ديال الكور اللي كنعرفها راه غادي يجاوب على هذا السؤال. علاش 6 فاش كتكون عندي لا ماتريس A في لا باز ديالي بي، وكتكون عندي واحد لا باز جديده هي بي، هذه بي اللي كتمشي من بي لبي بي. الا بغيت لا ماتريس اللي كتديني كيبان ماشي لا راني كنكتب مع راسي، عندي هنا واحد لا ماتريس A اللي كتمثل لي انا نورمال بطبيعه الحال، وعندي ولا ان ابليكاسيون لينير، وعندي في هاد لا باز هذه الاصليه ديالي. صافي. وعندي واحد لا باج جديده بي باجيده، وعندي واحد لا ماتريس دو باز من بي لبي بي. دائما الا بغيت لا ماتريس اللي كتديني بي بي من البي كتكون هي بي موان. دائما الا كانت بي هي لا ماتريس دو باساج دو بي فيغ بي بريم، الوغ بي موان هي لا ماتريس دو باساج دو بي بريم فيغ بي. دابا هاد بي بريم عندي واحد لا ماتريس فيها هي ا بريم، يعني لا ماتريس دو اف في لا باج جديده. اش كتقول لي؟ هنا عندي لا ماتريس ا ديالي نقولوا عليها، هنا عندي لا ماتريس دو باس من بي لبي بريم، هنا عندي لا ماتريس دو باس من بي موان من بي بريم لبي. دائما القاعده كتقول لي ان ا بريم هذا ماتريس دو باساج الجديده دابا ديالي، هاد لا ماتريس في لا باج جديده ما هي الا هذا في هذا سي بي موان فوا ا فوا بي. ساليت بي موان حسبتها، عندي بي عندي الضرب ديال الماتريس، وغنكون ساليت التمرين ديالي. كنتمنى ان هادشي يكون واضح بالنسبه لكم. وزيد عليا واحد الحاجه، هو انني كنتسنى دائما التساؤلات ديالكم. انا بزاف ديال الطلبه كيسولوني شي وحدين راهم ناعسين. الله يرضي عليكم اللي عنده شي سؤال ولا عنده شي حاجه راه ماشي وقت النعاس دابا. حاولوا تقراو على راسكم حتى نتلاقاو ان شاء الله في لافاك، والله يسر الامور، ورمضان مبارك سعيد والله يعاونكم.